Ok, d'accord, Shabab, donc, Ndao. Ok, donc, retenez de faire de la science à dire, les exercices, c'est là, les matrices. D'accord? Donc, on a l'exercice level, donc, je vais on considère des matrices A, B, C. L'objectif, c'est de calculer le produit des deux matrices. Donc, à quoi le produit des deux matrices existe? Ou bien, un dos en sens. Donc, ok, donc je vais bien ok, donc je peux dire une discussion ou le faire. Donc, je vais faire le choix de la train. D'accord, donc, à quoi le deux matrices. Donc, il faut que le produit des deux matrices. Il y a une question qui est très bien. C'est-à-dire, le produit des deux matrices, il faut que existe. راكم معانا بعد الشباب ياك اوكي دونك لا كيسيون عندي دو ماتريس فوقاش لو برودوي ديال دو ماتريس اكزيست واش ديما ولا افيك دي كونديسيون دونك انا اول حاجه خصنا نكونوا عارفين دونك ا فوا بي دونك لو برودوي دو ماتريس اي ديفيني Si, donc la taille, c'est-à-dire si le nombre des lignes de la première matrice ou le nombre des lignes de la deuxième matrice. D'accord? Donc c'est la taille. Lignes. De P, donc les lignes de la deuxième et les colonnes de la première est égale à celle d'I. Ok, donc si d'I colonne donc هذه أول حاجة دونك نرجعو للبرومي اكزرسيس ديالنا دونك A فوا B شحال هو لو نومبر دي كولون ديال A سي 2 لي نومبر دي ليني ديال B سي 2 دونك A فوا B اكزيست نقدرو نحسبوه كاف لا ميم شوز A فوا C نقدرو نحسبوه داكوغ مانتون واش نقدر نحسب B فوا A دونك B شحال لو نومبر بي شحال لو نومبر ديال لي كولون ديالها سي 3 لي نومبر دي ليني دو ا سي 2 دونك بي فوا ا ما عندهاش شي معنى ما نقدروش نحسبوها داكوغ من بعد ا فوا سي نقدروا نحسبوها سي فوا ا سي نقدروا نحسبوها باسكو هنا ا و سي سون دو ماتريس كاري بي او كاري واش بي او كاري نقدر نحسبوها ما réponse c'est non. Donc, dis-moi, le carré de la matrice est défini si seulement si le nombre des lignes égale le nombre de colonnes, c'est-à-dire si c'est une matrice carrée. D'accord? Donc, tu as d'abord. Donc, là, je vais mettre A fois B. Tu vas dire que c'est A. Donc, A ou le coefficient, va dire que donc, je vais dire le produit. Quand on a de la ligne, voilà quoi, donc on dit le produit scalaire. Donc 1 fois 4, donc il y a 4. 1 fois moins 2, il y a moins 2. Donc 4 moins 2 égale à 2. Donc on essaie de se mettre là. Donc c'est 12, la colonne tient. Donc on fixe les lignes. Donc les lignes fois la colonne. Donc 1 fois moins 3, donc c'est moins 3, mais 1. Il y a 1, donc moins 3 plus 1, il y a moins 2. D'accord? Donc, un 12, les lignes, c'est le temps. Donc, 1, 1 fois moins 1, moins 1. Donc, ça a 1 fois moins, donc il y a moins 1, plus 1, il y a 0. Donc, d'abord, c'est les lignes 1, hein, qu'on sait pas. Donc, d'abord, je vais dire 12.
غادي ندوز لا ليني الثانية وبدا نبدل في لي كولون. دونك لا ليني الثانية ولا كولون الأولى دونك تعطيني 4 موان 2 سي 2 دكوغ. من بعد دونك 1 في موان 3 دونك سي موان 3 1 فوا 1 سي 1 دونك موان 3 بليس 1 سي موان 2 أو تاني 1 فوا لا كولون تالتة دونك 1 فوا 1 دونك سي موان زان مع 1 سي زيرو. دونك هادشي هذا واضح داكوغ شباب. دونك واضح فاش كنديرو نحسبو البرودوي ديال دو ماتريس وين سلام داكوغ. دونك لي زوطخ غنديرو لهم نفس الحاجة. دونك راه نعطيكم غير الريزلت على شحال غادي تلقاو ونو تفيريفيو هادشي هذا. دونك هاد ليكزارسيس الأول راه غير تسخينات غير باش تسخنو شوية. دونك غنقولكم ديريكت اون تخوف دونك ا فوا بي راه ديجا حسبناها. دونك سي دو موان دو زيرو دو موان دو زيرو ا فوا سي ايغال زيرو زيرو دو زيرو سي فوا أ إيكال تخوا. دونك نكتبوها هنايا سي فوا أ إيكال دونك سي تخوا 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 موا تخوا. دونك أنا أول غوماك شنو كنلاحظو. دونك هنايا نكتبوها كوم أون غوماك. دونك أ فوا سي ديفيرونس دو سي فوا أ سيتادير في لي ماتريس ما عنديش لا كوميتاتيفيتي. واحد الماتريس في برودوي ما عنديش الحق انه ينقلبو داكوغ. او الاخرين دونك لي دو لي دو زوتر برودوي en fait c'est b carré et b fois a pas de sens. Parce que comme on a besoin de calculer le produit, la première icône les colonnes d'elle, on met les lignes dans le nombre des colonnes d'elle ou là qui c'est le nombre des lignes d'elle tienne. On peut calculer le produit scalaire radio. D'accord. Donc l'exercice le plus simple. D'abord l'exercice tienne. Mais on manque l'exercice 2. Donc je ne sais pas. Non. La matrice, la matrice A, yedi. Donc, c'est une matrice carrée. Donc, si la matrice carrée, c'est qu'on a un mouchkil, quand on a le poisson, on a un mouchkil. Donc, on a vérifié que A au carré, c'est ça, oui, de A plus 3, les fois l'identité. Donc, l'identité, il y a la matrice, les coulis chiffrés à 0. من غير لا دياغونال استدار دوك الكوفيسيون ا اي اي تيكون فيهم واحد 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 اوكي. دونك اكزرسيس 2 دونك عندنا لا ماتريس ا ايغال دونك سي 0 1 1 1 لو 1 0 1 D'accord, il y a la matrice A. Ok, donc il y a la matrice A. Oui, il y a. Donc, là, je vais vérifier les. Hadi, qu'est-ce que c'est? Je vais dire, on a. Il y a A au carré. On va dire, il y a A au carré. D'accord? Donc, là, ce sont des exercices de psa. Je vais faire un chiffre. Donc, on a A. عندنا ا او كاري. دونك ا او كاري غادي نديرو البرودوي دو ا فوا سيتادير دونك سي 0 1 1 1 لو 1 0
لو ان و لو ميم دونك الى ايغال 0 1 دونك سي ايغال دونك في الاولى غادي نديرو هادي فوا هادي دونك فهاد الاولى مازال كنعاود ندير لكم هنا باش تحطو برودوي ديال دي ماتريس. اما من بعد ملي نكونو كنخدمو نوصلو مثلا شي بارتي بحال هاديها نخليها لكم وتحسبوها راسكم، راه ساهل دونك خصكم غير تولفو الحسابات. دونك زيرو فوا زيرو مسابقة ان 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 ان، دونك شحال غتعطيني هنايا؟ عطيني تخوا داكوغ. ملي غادي ناخد مع هادي هنا شنو غادي يوقع؟ هاد الزيرو غيمشي مع هاد لو ان، وهاد لو ان غيمشي مع الزيرو، يبقى لي هاد لو ان وهذا مع هذا فوهذا، دونك كتعطيني دو. لا ميم شوز مع هذا، شحال تعطيني هنا البرودوي؟ دونك لو ان هذا غادي يمشي مع هذا وهذا غيمشي مع هذا، دونك كتعطيني انت هنا سي دو. دونك هادو كاملين غادي يعطوني دو. دونك ندوزو لا ليني الثانية، دونك فوا لا كولون الأولى. دونك هنا شنو غادي يوقع؟ هذا غادي يمشي مع هذا، هذا غادي يمشي مع هذا، غتبقى ليا هذا مع هذا 1 فوا 1 بليس 1 فوا 1 سي 2. وي دونك سي 2، الفايدة راه واضحة. دونك سي 2 3 2 2. هنا عاوتاني شحال تعطيني؟ سي دو دو تخوا دو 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 تخوا. دكوغ دونك هادي هي لا فورم ديال لا ماتريس. دونك هادي واضحة. وهادي شنو تتساوي؟ هادي شنو نقدر نكتبها؟ دونك ايكال، دونك هي لا ماتريس اللي فيها كلشي عامر بالدو، بلس عشان شنو كتلاحظوا؟ غير هاد لا دياغونال اللي فيها 3، دونك هادي شنو غتبقى ليا؟ غتبقى ليا 1 1 1. دونك بلس لو 1 0 0 0 0 1 0 0 0 0 1 0 داكوغ. وهادي شنو هي؟ هادي شنو هي هاد لا ماتريس؟ اوكي دونك هنايا باش نجبدوا له دونك شنو غادي ندير هنا؟ اوكي دونك هنايا هادو غنردهم دي زيرو وهادو غنردهم دي تخو. يعني باش نجبدو لا ماتريس ديالنا حنا الاولى، باسكو لا ماتريس الاولى فيها دي زيرو هنايا وهنايا دي تخو. هادي شنو هي هاد لا ماتريس هادي؟ ملي كنبغي ندير واحد لو سكالير لاندا في واحد الماتريس، شنو داك لاندا؟ لاندا كيكون ملتيبلي في لي سكالير كاملين. دونك هاد دو هادي نقدر نخرجها منهم كاملين. شحال تعطيني هادي؟ سي دو. وغتبقى لي هنا غير واحد واحد واحد، هي لا ماتريس ا ديالي. وهادي شنو هي؟ الا خرجت هنايا التخوا غتبقى لي واحد واحد واحد، وهادي هي هادي هي ليدونتيتي. دونك هنايا خدامين في اي 4، دونك اون جينيرال كنديرو اي ان هي ليدونتيتي. دونك حنا عندنا هنايا هادي هي اي 4 داكوغ. دونك هادي واضحة. دونك فينالمون باش نديروها هنا، دونك ا او كاري ايغال سي دو ا بليس هادي سي تخوا، انتي تخوا هنايا بليس تخوا اي كاتر. دونك هادي واضحة. اوكي دونك من بعد شنو قال لك؟ دونك هي هادي اون دي دوير كو لا ماتريس ا اي انفيرسيبل و كالكولي لانفيرس ديالها شحال كيساوي. دونك هنايا شنو هي بعد الديفينيسيون ديال اي ماتريس انفيرسيبل؟ فوقاش واحد الماتريس كتكون انفيرسيبل؟ س
سيم اللي كنضربوه كتعطينا ليدونتيتي، كتعطينا ماتريس ميتين. مازيان كان واحد الحجر ردوا ليها البال خصني دونك مازيان دونك A فوا B إيكالا B فوا A إيكالا ليدونتيتي داكوغ شي مرات كنساو كنديرو غير A فوا B ما نساوش بلي راه ما عنديش لا كومونتاسيفيتي دونك خصني A فوا B كتساوي B فوا A كتساوي ليدونتيتي دونك من هادي شنو نقدر نستنتج انا غادي نجبدها غير من هادي دونك هنايا قلنا A او كاري إيكال 2 A بلس 3 اي 4 دونك شنو غادي ندير غادي نجمع ال واحد الجهه نخلي الكونسيت لوحدها دونك شنو غادي نلقى هنايا دونك A او كاري موان 2 A ايجا 3 فوا ليدونتيتي دونك هاد 3 هادي هي غادي نقسم عليها دونك غادي نلقى A او كاري دونك 1 سيغ دونك اتونت دونك هنايا 1 سيغ 3 A او كاري موان 2 سيغ 3 A ايغال A ليدونتيتي دونك هنايا باش نقدر نعمل هادي نعملها بأ دو دونك سبحان دونك A فاكتور لاش دونك هنايا 1 سيغ 3 A او كاري دونك غتبقى ليا A وهنايا موان 2 سيغ 3 شنو غادي يبقى ليا هنايا كي ايغال دونك هادي اللي غادي نعمل بالا هنايا شنو غادي يبقى ليا هنا اي ان تبقى ليا ليدونتيتي داكوغ دونك ردوا ليا البال شحال من واحد كينسى وكيخليها غير الكادو سي دخو ما كيدير شي حاجه دونك هنايا سي ليدونتيتي اي 4 وهادي دونك نورمالمون باش نمونتخي انفيرسي باش نخاصني قلنا خاصني ا فوا بي ايكال بي فوا ا ايكال ا ليدونتيتي داكوغ دونك شنو خاصني هنايا دونك هادي وفيت بحال كنعمل بالا ا دغوا دونك كنعمل بها تا ا كوش وهادي سي ايكال ان سير 3 ا موان 2 سير 3 ا ليدونتيتي دونك سي اي 4 و ا ايكال ا ليدونتيتي دونك ها انا لقيت لو ا و دونك هادي دونك شنو نقدر نستنتج من هنا بلا ماتريس اي انفيرسيبل وهذا هو الانفيرس ديالها دونك هادي غادي نمسحها دو سير دونك وي بالنسبة للكوميتاتيفيتي كنحسبوها ولا كنحطوها نيشان؟ لا لقاش هادي باينة لقاش هنايا علاش عشان هنا شنو درنا هادي راه هي هادي لقاش هادي دونك كنتعقل عليها ديما واحد الماتريس ا فواحد لو بولينوم دو ا شنو كنقصد بولينوم دو ا سي لا سام ديال واحد ا اي ا على بوسونس بي هادو ديما كيكونوا كوميتاتيف بيناتهم لقاش انا مين جاتني هاد الكوميتاتيفيتي هادي هادي شنو كنشوفها لقاش هنايا ا هادي نورمالمون شنو هي هادي كنشوفها دونك هي 1 سيغ 3 A fois A. Moins 2 sur 3. A fois l'identité. Donc, من هنايا غادي نعمل بهاد الأ هادي وهادي ولكن A fois l'identité غادي نقدر نشوفها عاوتاني هي l'identité fois A هاد المرة ملي غنعمل بالأ غنعمل بها من هاد الجهة هادي داكوغ شوف باش سلام تلقاو نفس الحاجة حماس دونك واضحة أنا حماس اوكي دونك ا اي انفيرسيبل اي دو بلس ا موان زان ايغال دونك ان سيغ 3 ا موان 2 سيغ 3 اي 4 دونك نقدر نعطيو كاع تا لا فورم ديالها شحال كتساوي دونك في لا دياغونال غادي تكون عندي موان 2 سيغ 3 موان 2 سيغ 3 موان 2 سيغ 3 اي موان 2 سيغ 3 وهنايا غادي تكون عندي لو 1 سيغ 3 1 سيغ 3 1 سيغ 3 لو 1 سيغ 3 دونك لو 1 سيغ 3 نحطهم ده لما نحطهم في السيتيشن تاعي
دكاغ. ممكن الا بغيتو غير تزيد باش تعطيو ديك لا فورم ماتريسيال ديالها شحال كتساوي، سينو تخليو غير الكارا كافية. ممكن غتعطيني موان دو سيغ تخوا نيلو ان سيغ تخوا ان سيغ تخوا ان سيغ تخوا لو 1 سيغ 3 موان 2 سيغ 3 لو 1 دونك هنا بيان سيغ تقدروا عاوتاني تخرجوا هاد الان سيغ 3 تخرجوه هنا برا، تعطيو ان سيغ 3 وتحطوه هنايا موان 2 في لا دياغونال الاخرى ان، تقدروا ديروا اللي بغيتو ماشي مشكل. دونك هنايا ملي ما كي شي مرات الى قالك مثلا مونتخي بلي لا ماتريس ا موان زان كتساوي شي شكل، يعني مثلا هنا ديجا معمل لك بواحد على 3 ولا شي حاجه كديرها، ما ملي تيقول لك غير كالكيوليس تقدر تخليها بهاد لا فورم، تقدر تخليها بهادي، تقدر تعاود تعمل ان سيغ 3 ساعه ماشي مشكل. داكوغ دونك هادشي هذا واضح. دونك دابا ليكزارسيس 3، دونك ليكزارسيس 3 شنو عندنا؟ عندنا E دونك هي لونسومبل دي ماتريس اللي كيتكتبوا على هذا الشكل هذا. دونك لا كيستيون الاولى سي مونتري كو E est un sous-espace vectoriel. لا كيستيون الثانية جيستيفي كو هاد لي دو ماتريس سون Donc, la question tenait, il a montré qu'il y a les deux matrices forment une partie, une famille génératrice. Donc, les deux questions, on peut les jouer avec l'un ou l'autre. Donc, moi, je vais vous montrer un sous-espace vectoriel. Je vais vous montrer ici. يعني إلا خديت واحد الماتريس M و M prime appartient à E، واحد الألفا دونك هذا R espace vectoriel دونك appartient à R، سمونتري بأن لو ام بلس الفا ام بريم بارتيال او، ياك متفقين؟ ونقدر نجمع هاد لي دو كيستيون مع الاول. شنو غادي نمونتري؟ غادي نمونتري لو او ايغال دونك لو فيكت، دونك لو فيكت كاين اللي كيستعمل هاد النوتاسيون ديال اي جي، كاين اللي كيستعمل هاد النوتاسيون اي جي. دكوغ الى مونتريت انا بلي او كيساوي هادي هو لو فيكت ديال هاد لي دو ماتريس، واش نقدر نستنتج ديريكت بانه او تاني سباس فيكتوريال ولا لا؟ نو سي خاصة يكون ليبر. لا، ديك الساعه هذيك على حساب ان باس. دكوغ مي ديما عندي لو فيكت راه ديما ستانسي سباس فيكتوريال ملي كنهضر على لو ديمونسيون ولا لا باز. دونك هادي شنو من هاد شنو نقدر نستنتج؟ لا مونتريس هادي غنستنتج جوج د الحوايج، بان او ايتان سو زي سباس فيكتوريال، وبلي لا فامي اي جي اي جينيراتريس. داكوغ دونك الا بغيت ان باز عاد كنزيد ليبر. داكوغ اوكي اوكي. دونك هنا دونك باش تولفوا شويه، دونك غادي نخدموا حتى هذه دونك ديال سوزي سباس فيكتوريال. دونك غادي مونطريوها على ما، يعني انا خدو دو دونك في سباس فيكتوريال كاين اللي كياخد كتمونطري في الاول لا سوم ا بلس بي ابارتيان، عاد من بعد كتمونطري لاندا فو ا ابارتيان، مي سي ميو تجمعهم جوج بهم خطره واحده. اوكي دونك هنايا في اكسيرسيس 3 ياك. دونك سي ليكزيرسيس 3، دونك شنو غادي ناخدو هنا؟ دونك سوا واحد ال ام دو ا بي و ام ديال واحد نديرو سي تي ابارتيان ا او. دونك اي الفا appartient à R. Alors, je n'ai pas l'objectif. Alors, M A B plus alpha M C D. هذه حكا تساوي. وغادي نكتبو غير لا فورم ديالها. وراه غادي تخرج.
دونك ايكال دونك ام ديال ابي دونك غتعطيني هي لا ماتريس دونك في لا ديagonale عندي ا بي اي دونك سي بي لو ا بي دونك سي داكوغ دونك بلس الفا دونك هنايا سي سي هنا تي تي دونك هنا سي لو تي سي سي داكوغ دونك واضحة هادي دونك هنا شنو دونك هاد الألفا دونك ألفا كتدخل عليهم كاملين وهادو لاسوم ديال دو ماتريس كيفاش كيتحسب لاسوم ديال دو ماتريس دونك أول حاجة لاسوم ديال دو ماتريس فوقاش كتكون ديفيني وكيفاش كنديرو نحسبوها وي دونك خصنا ضروري اون في دونك بانه لو زيرو ابارتيان ا او بيان ان او ديفيرونس ديال الزيرو دونك هادي نسيتها دونك هادي اول وحده كتبدا بها دونك اوكي دونك ما كيتلاش بلا باسكو الا ما كانش الزيرو ابارتيان اون فيت غتلقى ابسيود غير مع هادي مي دونك سي ميو ناخدها باسكو انا سي شنو الا مونطرينا هادي اوكي ماشي مشكل دونك قلنا ام دو زيرو زيرو شحال كتساوي هي الزيرو دونك هذا شنو كنقصد بالزيرو هذا سيرو زيرو دو ام دونك خدامين في تخوا ياك كنقصدو بها لا ماتريس نول دونك شنو هي لا ماتريس نول هي لا ماتريس لي لو كوفيسيون ديالها كاملين دونك هادي سي دو ام لا دو اف دونك الى ابارتيان ا داكوغ دونك هادي هي الاولى دونك هادي نسيها دونك هادي هي اول حاجه كنبداو بها هي ان الزيرو ابارتيان لا ديفيرونس دونسومبل فيت دونك عندنا هادي دونك هادي لا سوم ديال دو ماتريس شنو هي لا سوم ديال واحد دو ماتريس كنديرو لا سوم كومبوزون بور كومبوزون مي دونك لا سوم ديال دو ماتريس اكزيست سي ال سون دو ميبسيب دونك عندهم لي ميم ليني وعندهم لي ميم كولون ما عندنا دي ماتريس كاري ما طرحش المشكل دونك شنو غتكون عندي هنايا سي ا بليس الفا سي هنايا غتكون بي بليس دي وهنايا لا ميم شوز بي بليس دي شنو غادي يكون عندي هنايا دونك هنايا سي بي بليس دي هنايا سي لو ا بليس الفا سي وهنايا بي بليس دي لو بي بليس بي لو بي بليس بي لو ا بليس الفا سي هاد الماتريس شنو هي هي ام دو ا بليس الفا سي بي بليس دي دونك الى بارتيان ا اه داكوغ باسكو ا هو لونسومبل دي ماتريس ام دو ا بي افيك ا بي ابارتيان ا ار Et c'est radour appartient à R. Donc, E et A sont des espaces vectoriels de M, N, donc c'est N3 de R. D'accord? مي كيما قلنا هاد الشيء اللي درنا دونك راه غير باش تعرفوا ديك يعني كيفاش كنديروا نخدموا ملي كنبغوا نطرح واحد سوري سباس فيكتوريال بلا الصوم العاديه ديال اللي يعني كنخدموا بلي زيرو ما كنرجعوش للديفينيسيون باسكو من بعد اكثريه ملي تيقولك مونطري ان واحد البارتي اي تان سوري سباس فيكتوريال باش كنوليو تنخدموا كنوليو كنخدموا بالفيكت ولا درتو لي زابليكاسيون لينيير عندنا لو كير ديال واحد لابليكاسيون لينيير اي توجور ان سوز سباس فيكتوريال دونك هادو كنا اللي كنستعمل بيهم بزاف ولا ميم شوز بالنسبه لي ماش ديال واحد لابليكاسيون لينير دكوغ يعني شي مرات كنا اللي كننسى باش نرجع نخدم بهاد لا بروبريتي اللي ايكيفالونس للديفينيسيون دونك عندنا دابا ندوزو لا ديزيام كيستيون يعني باش نقلب على واحد لا فامي جينيراتريس دونك ملي كنبغي نقلب على واحد لا فامي جينيراتريس يعني كيخص نكتب داك لو او ايكال لو فيكت ديال شي حاجة دونك هنايا قلنا
وخطوط A و B appartiennent à R, M A B égale. Donc on a changé la forme d'IA. Donc, okay. Donc elle dit M de AB. Donc elle dit, شنو نقدر نردها كتساوي ايغال. دونك هنا شنو غادي ندير؟ ديما ملي كنبغي نقلب على لاخر من جينيراتريس شنو تنقلب؟ كنعزل لي سكالير بوحدهم، يعني هنا شكون لي سكالير اللي عندي؟ عندي الا والبي. دونك كنعزل لا بارتي اللي فيها الا بوحدها ولا بارتي اللي فيها البي بوحدها. دونك لا بارتي اللي فيها الا هي شنو؟ هي لا دياغونال. دونك شحال غتعطيني ا فوا اش وليدونتيتي هي هادي، والثانية شنو غتعطيني؟ بلس بي. دونك شنو هي لا ماتريس أخرى؟ غادي يكون عندي لا دياغونال الزيرويات هنا أن أن لا ميم شوز هنا. دونك هي جي. دونك أول نقود حاجة، دونك إم أ بي هي أ فوا فوا ليدونتيتي بلس بي فوا جي. Donc, égal. Donc, c'est A fois I3 plus B fois la matrice G. Donc, E égale. C'est l'ensemble des matrices. Donc, normalement, E, je n'ai pas. L'ensemble des matrices M, N, M de AB. Donc, on a regardé notre AB avec l'écriture d'IA. Donc c'est M, c'est A3 plus BJ où le A et B appartiennent à R. Hadi, واش هي la définition ديال لو فيكت ولا ماشي هي la définition ديال لو فيكت؟ شنو هو لو فيكت ديال واحد دو فيكتور؟ هو لا سام ديال لي كومبينيزون لينير ديال دوك لي دو فيكتور. دونك شنو هو لو فيكت ديال اي 3 و جي؟ هو لونسومبل ديال لي سوماسيون. هو هذا دونك هادي سيت اكزاكتومون لو فيكت دو اي 3 جي. داكوغ متفقين؟ دو دونك دونك هذا اسمه او ولا اسمه لو اف باش ما نغلطوش في الديفينيسيون. دونك اسمه او دو. دونك نقدر كما قلنا دونك نقدر نستغني على هاد البارتي الاولى غير من هاد لي كريتير ان او هو لو فيكت ديال هادي. نقدر نستنتج بانه C'est un sous-espace vectoriel. Comme je vous montre ça, on peut le faire avec l'hadi. Parce que le vect, c'est toujours un sous-espace vectoriel. D'accord? D'où? E est engendré par la famille I3 et la matrice G. دونك هنا ما طالبينش منها ان باز، ولكن نقدر الى بغيت نمونتري هذه ان باز. شنو خاصني نمونتري؟ خاصني نمونتري ها ليبر. ياك باش نمونتري واحد لا فامي اي ليبر شنو تندير؟ الكوفيسيون خاصني نساوي زيرو. دونك انا كناخد واحد الكومبينيزون اللي كتساوي زيرو خاصني نمونتري دوك لو كوفيسيون تيساوي زيرو. دونك سوا واحد الالفا و بيتا أبارتيان أ أر تل كو ألفا إي تخوا بلس بيتا أ تخوا إيكال أ زيرو. دونك أنا واحد الحاجة الشباب ردوا ليها البال. دونك راه في الكتابة راه كنكتب هنايا الزيرو، ولكن شنو تنقصد بيه؟ راه سي لا ماتريس نول. داكوغ، وشي مرات كنكتب له الزيرو دونك على حساب. شي مرة راه كنقصد بيها لو سكالير ني، شي مرة كنقصد بيها لا ماتريس ني. وفي الكتابة راه مكتفرقوش، راه كنكتبو غير زيرو. مي انت باش كتفرق بيناتهم؟ واش هذا سي لو سكالير ني يعني اللي كاين في لو كوركا ولا لا ماتريس؟
الحساب هادشي فين كاين؟ هادو ستون دي ماتريس. دونك اوتوماتيكمون هذا راه سيرو زيرو ديال لا ماتريس نول. دونك هي لا ماتريس اللي فيها كلشي كيساوي زيرو. مي الا جيت كتبت لكم من بعد بلي الفا ايكال زيرو، سيتادير هنا راه لو زيرو ديال لو كور كا. دونك شي حوايج بحال هكا ضروري تردو منهم من بعد. دونك اون فيت سيتادير دونك هاد لا سوم هادي شنو غتعطيني؟ هاد لا سوم هادي تكون عندي هنا سي الفا الفا الفا، وهنا سي بيتا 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 ايغال ا زيرو. شنو هي زيرو؟ يلا ماتريس نول. دونك واحد لي قال لي تي بين دو ماتريس شنو كتعني؟ هادي كتساوي هادي، هادي كتساوي هادي. دونك لو الفا ايغال ا زيرو اي لو بيتا ايغال ا زيرو. دونك انا محتاجش كاع نكمل الخيم باسكو سي لا ميم شوز. دونك الفا ايغال بيتا ايغال زيرو، وهذه هي الديفينيسيون ديال ليبر. كناخذ واحد لا كومبينيزون لينير ايغال ا زيرو كنمونطري لي سكالير ايغال ا زيرو. دونك لا فامي اي 3 جي اي ليبر اي بار سويت تي une passe de ok. دونك هادشي راه واضح الشباب. دونك راه حنا دابا غاديين غير بشويه باش يعني تولفوا مع لي زيكزيرسيس، وغاديين تنطلعوا النيفو ديال لي زيكزيرسيس غير شويه بشويه. دونك اهم حاجه غير هاد لي نوسيون دو باس تكونوا ضابطينهم. اوكي دونك من بعد هنايا عندنا لا نوسيون. دونك هنايا عطانا واحد دو ماتريس، هنا دي ماتريس كومبلكس. دونك انا شنو قال لك؟ اكخيغ لي ماتريس ترونسبوزي ديال الا وديال البي. دونك هنا شنو كنقصدو بماتريس ترونسبوزي؟ دونك ملي كتكون عندي واحد لا ماتريس وكنقلب على لا ماتريس ترونسبوزي ديالها، دونك اوكي. دونك الشباب الا بغا شي واحد فيكم يجاوب يقدر اكتيفي الميكرو ويجاوب. جو سي با فاش عطيكم لاكسيل، دونك جو بونس عطيكم لاكسيل لي ميكرو تقدروا تاكتيفيو لي ميكرو. دونك ملي كنبغي نحسب واحد مزيان، دونك ترونسبوز شنو تندير؟ لي لين كنقلبهم لي كولوم، ولا لي كولوم كنقلبهم لي لين. داكوغ دونك نحاولو نعاودو نكتبو لي ماتريس ديالنا هنايا. دونك دابا وصلنا في ليكزارسيس 4. دونك ليكزارسيس 4 اوكي. دونك نعاود نكتبو لي ماتريس ديالنا هنايا. دونك لا ماتريس A ايغال دونك سي A موان I I لو A. دونك سي I A لو A I. دونك سي لو A I. دونك سي 3 زي et 3. Donc EB égale donc si 1 moins I le 3 le I donc I 0 le 1 1 3 Z moins 1 et le I est 2. Donc la première question. دونك لو ترونسبوز ديال واحد لا ماتريس، دونك كاينين دي نوتاسيون. دونك كل واحد كيفاش كيدير لا نوتاسيون ديالو، مي لا بلي بار كنرمزو له بلو ا ترونسبوز. دونك
دونك كاين اللي كيرمز ترونسبوزي دو ا، كاين اللي كيدير لو ترونسبوزي هنا، دونك هادي لونطاسيون اللي كيديرو الاكثريه، مي كاينين دي بروف لو ترونسبوزي كيديرو هنايا داكوغ. دونك حاولوا تعدوا ليها البال، سيرتو ملي كنبغي نجي نحسب البرودوي دونك ضروري كنعرف لو ترونسبوزي. باغ اكزومبل شي مره كيكون عندي مثلا ا فوا بي، باسكو عندي ترونسبوزي هنايا، دونك ما تكونش عارف واش ترونسبوزي كي ديال ا ولا ترونسبوزي ديال بي. مي لا نوتاسيون اللي كتستعمل الاكثريه هي ترونسبوزي كيدار هنا. مي الا كان شي واحد فيكم تيدير لو بروف ترونسبوزي هنايا بيخدم بيها هنايا ويحاول يولف عليها داكوغ. دونك لو ا ترونسبوزي ايغال، دونك انا يسهل هاد لا كولون هادي بحال الشكل ديال الماتريس كنقلبها، هاد لا ليني غادي نرد هي لا كولون. دونك انا واحد الحاجه شاب باش ما تلفوش، دونك اما غادي نفيكسي على لي ليني ولا كنفيكسي على لي كولون. دونك اما نفيكسي لي ليني نردهم دي كولون ولا دي كولون نردهم دي ليني، دونك ما نحاولش نبدا نخلط. دونك هنايا مثلا غادي نفيكسي على لي ليني نردهم دي كولون، دونك غادي نبدا بلا كولون الاولى، دونك سي ان موان اي لو اي لو ان، لا ليني الثانية دونك سي اي ان لو ان لو اي، لا ليني الثالثة دونك سي ان اي 3 زي 3 دونك اي لو بي ترانسبوزي. دونك بي ترانسبوزي دابا نديرو العكس، دابا لي كولون هما اللي نردهم دي ليني. دونك انا اهم حاجه دونك انت مع الاول قبل ما تحسب ترانسبوزي كتقول يا اما غالي لي غنردهم لي كولون ولا لي كولون نردهم لي ليني، دونك غير ما تحاول حاول ما تخلطش الوسط. دونك هنايا هاد لي كولون نردهم دي ليني، دونك لي ليني شنو غادي يكون فيها لو ان اي زيرو هي هادي داكوغ. دونك دابا غادي ندوز للثانية، دونك الثانية غادي يكون عندي سي موان اي لو ان ان، الثالثة دونك سي تخوا تخوا زي لو اي، دونك هادي سي اي موان زي دو داكوغ. دونك من بعد شنو طلبوا منا نحسبوا؟ نحسبوا ا فوا بي ترانسبوزي و بي فوا ا ترانسبوزي. دونك نحسبوا غير وحده والثانيه راه سي لا ميم شوز، دونك نحسبوا باغ اكزومبل ا فوا بي ترانسبوز دونك سي ايغال. دونك غادي نحط لا ماتريس ديالي ا. دونك انا اول حاجه واش البرودوي ديفيني ولا لا؟ لو ا شحال فيها من كولون؟ فيها 4. و بي ترانسبوز شحال فيها من ليني؟ فيها 4. دونك لو برودوي بيان ديفيني، دونك غادي نكتب كل واحدة وندير البرودوي ديالي هادي. دونك سي ان موان اي لو اي ان، دونك سي لو اي ان ان سي ان اي تخوا زي تخوا، دونك فوا بي ترانسبوزي هي هادي، دونك سي لو ان موان اي 3 لو اي، دونك لو اي 0 1 1 3 زي اي، دونك سي موان 2 دونك ايكال. دونك ردو معايا البال في هاد لي كالكول. دونك انا غتعطيني دونك سي 1 فوا 1 هي 1، موان اي في موان اي هي 1، دونك ها 2، لو اي فوا 3 دونك ها 3 اي ها 4 اي، دونك هي 2 بليس 4 اي ياك. دونك الثانية هادي فوا هادي لو ان فوا اي دونك ها اي موان اي فوا ان دونك ها موان اي دونك سي زيرو، دونك لو اي فوا 3 اي هي موان 3 مع موان زا هي موان 4، دونك هادي فوا هادي لو ان فوا زيرو سي زيرو، دونك موان اي فوا ان دونك ها موان اي، لو اي فوا اي هي موان زا و ان فوا هي 2، دونك 2 مع موان زا هي 1 دونك هي 1 موان اي ياك. هادي عاوتاني دونك سي اي فوا 1 دونك سي اي، لو 1 مع موان اي دونك سي 0، دونك لو 1 مع 3 دونك سي 3 بليس اي لا ميم شوز، هادي مع هادي دونك سي اي مع الاي دونك سي موان زا، لو 1 مع 1 دونك سي 1 هي 0، لو 1 مع 3 اي دونك سي 3 زي موان زا
c'est moins 1 plus 3i. Donc d'ici i ma 0, donc c'est 0. Le 1 ma 1, c'est 1. Donc 1 plus i plus 2, donc il y a 3 plus i. Donc عاوتاني هادي مع هادي، وكتشي راح ترتيع قد شوية في الكالكيل، ولكن ضروري تمشي مع غير شوية بشوية حول ما تزربوش. دونك لو ان فوا ان دونك سي ان، الاي مع موان اي سي ان دونك سي دو، تخوا مع تخوا اي دونك سي ناف اي، بلس تخوا اي دونك هي دوز اي، شحال قلنا في الاول؟ دونك سي دو بلس دوز اي ياك. دونك تيس فيريفيو هاد لي كالكيل هادو مع هاد كنحسبهم دابا، راه كان في لي كالكيل شوية راه مثلا تنتلف فيهم رمرة. دونك لو ان فوا اي دونك سي اي، لو اي فوا ان دونك سي اي، هادو اي، تخوا اي مع تخوا اي موان تخوا، دونك هادو اي موان تخوا مع موان تخرا موان تخوا، دونك هي موان سيس. دونك قلنا هي موان سيس بلس دو اي، هادي فوا هادي دونك سي زيرو، سي اي موان تخوا بلس سيس دونك سي تخوا بلس اي. داكوغ؟ اوكي دونك هاد الاولاد دونك سي ان فوا ان دونك هي ان، هادي دونك سي موان اي مع موان اي دونك هي موان زا نورمالمون، دونك وي سي موان زا دونك هي زيرو، دونك هادي سي اي دونك سي تخوا دونك سي كاتر اي، دونك هادي سي غي كاتر اي. داكوغ، المهم هادي تتفيريفيوها داكوغ. دونك هادو غير لي دي كالكيل، دونك وي دو ميم باش منضيعوش فيهم الوقت بزاف. Donc, de même, on calcule le B fois A transposé. D'accord? Donc, on doit bien faire ça avec des recettes, on doit bien suivre les calculs. D'accord? Donc, on doit faire une deuxième. D'accord? On va juste vérifier si ça doit être conforme des erreurs. Ok. Donc, finissons là. Donc l'exercice 5. Ok. Donc l'exercice 5, le chemin de la faire la partie. Ready? Ok. Donc, on a maintenant la matrice B. Il y a la matrice qui fait A. Kulchi B1. On a la matrice A. Il y a E3 plus B. Donc l'exercice. Donc c'est l'exercice 5. Donc on a donc A égale donc c'est I3 plus B, où donc B il y a la matrice, les couches chiffrées à 1. Donc c'est 1, 1. Donc on a la première question, il y a le a au carré ou le b au carré. Donc a au carré, je vais rassembler ça oui. Donc il y a a fois a, donc je n'ai le a, donc à certaines lignes. Donc il y a b, on va diviser derrière l'identité. Donc à celui la diagonale 2, 2, 2, on fera une même ligne a. Donc c'est 2, 1, 1, et donc c'est 1, 2, 1. Et le 1, 1, 2. Donc au carré, il y a le produit. Point ça. Donc ça termine, c'est 2, 1, 1. Donc c'est le 1, 2, 1. Donc 1, le 1, 2. D'accord? Donc c'est égal. Donc voilà, donc ça termine 2 fois 2, donc c'est 4. 1, 1, donc il y a 6. Et 10 fois 10, donc c'est 2. Donc plus 2, plus 1, il y a 5. وهادي فوا هادي دونك سي 2 1 2 دونك سي 5 لا ميم شوز هادي فوا هادي دونك سي 2 2 1 دونك سي 5 هادي فوا هادي دونك سي 1
4 1 دونك 6 6 تقرا بين لا فورما تجيني هنايا 5 وهنايا 6 داكوغ اي دونك ا ا لا بويسونس 3 دونك غتعطيني هي ا دونك ا ا لا بويسونس 3 هي ا او كاري فوا ا كي ايغال دونك غتعطيني لو ا او كاري هي 6 5 5 5 6 5 دونك 6 5 5 6 voilà ma matrice A, donc il y a le 2, 1, 1. Donc on a ici le 1, 2, 1. Donc c'est le 1, 1, 2 égal. Donc on a ici ce bon. Donc on va faire le calcul de là. Ok, donc une bête, je vais vous montrer par récurrence B à la puissance N. Donc la question 2. داكوغ دونك من هنا قدام مشاو دونك هنا البرودوي ديال لي ماتريس دابا عارفين كيفاش ديرو تحسبوه دونك ملي نوصلو لشي برودوي بحال هكا دونك اما نبدا نخلي لكم تحسبوه او بيان نبدا نعطيكم غير لو ريزلتا شحال غادي تلقاو وفيريفيوها راسكم راه باين داكوغ دونك هنا عندنا لو بي على بويسونس ان دونك اول حاجة شنو هي لا ماتريس بي دونك بي قلنا هي لا ماتريس اللي فيها كلشي بلو ان دونك هنا اللي نحسب بي او كاري شحال راه تعطيني اوكي دونك بي او كاري ايغال دونك هي بي فوا لو ميم دونك شحال تعطينا الشباب راه باينة هادي غير الشوفة ديالها دونك هنا اشاك فوا بقا تعطيني ان فوا ان فوا دونك اشاك فوا شنو بقا تعطيني دونك هادي شحال تعطيني خوا دونك تعطيني كلشي فيه تخوا دونك سي تخوا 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 دونك شحال تعطيني دونك هادي شنو هي Donc c'est-à-dire c'est 3 fois b. D'accord? Donc b au carré, c'est 3 fois b. Parce que 2, 3 et la recherche, c'est pas le 1 fois chi et la matrice b. Donc le. Donc il est généré de les autres puissances. Donc b à la puissance 3, je vais faire donc il y a b au carré fois b. Donc il y a 3b fois b, donc c'est 3 fois b au carré. B au carré, il y a 3 fois b, donc c'est 3 à la puissance 2 fois b. Donc par récurrence, je vais regarder le cas. Donc d'où par récurrence. On obtient que donc chalas خرج لي par référence b à la puissance n شحال كتساوي واش باينه b donc c'est 3 à la puissance n moins 1 fois b donc راه الى بغيتي تسمو 3 دونك راه فيت باينه واش تسمو 3 par référence راه كتخرج في البلاصه d'accord donc aussi fait moins 3 le résultat بالنسبه بوزي بالنسبه ل b à la puissance n on multiplie fois b باش نلقى الريزلتا بالنسبة ل b على بويسونس n بليس 1 داكوغ دونك هادي باغ ريكيرونس كلشي بين لو عشرة تخرج لنا هادي دونك هادي واضحة ميرسي. وي وي. دونك واضحة أوي. دونك دابا غادي ندوزو A à la puissance n. Donc, il y a ضروري تكونوا عارفين لو بينوم دو نيوتن. دونك شنو هو لو بينوم دو نيوتن اللي شي واحد عارفه؟ سوري في كلاس سوم ديال الكا وي دونك سيتادير عندي واحد لو a بليس b à la puissance n هي لا سام دو كا ايغال زيرو حتى ال ان دو سي كا
n a à la puissance k b à la puissance n moins k. هنايا وين شنو هي الكونديسيون؟ هنايا واش سون كونديسيون ولا كتضرب تكون شي كونديسيون؟ ناخدو مثلا حنا غير شي اكزومبل ديال بي صافي. دونك عندي a بليس بي او كاري، نورمالمون هي a بليس بي و a بليس بي ياك صافي. دونك هادي جيت نشرح شحال تعطيني a فوا a هي a او كاري، ب فوا ب هي ب او كاري، وهادي a فوا ب وهذه ب فوا ياك. هذه واش ديما هذه المستبقة لما جيت نطبقها على هذه كتعطيني ا او كاري بليس ب او كاري بليس دو ا ب ياك صافي. مي واش هذه ديما كتساوي هذه؟ شنو هو البروبليم؟ يعني بحال قلت لي هذه ب اشنو كنردها؟ كنرضى هي ا فوا بي وكنعطيها دي دو. وكان شنو هي الكونديسيون اللي خاصاني؟ خاصاني ا فوا بي ايكال ا بي فوا ا داكوغ. دونك سي لا كوميتاتيفيتي. بالنسبة ل ار ولا سي ولا ما عندناش هذا المشكل باسكو لا كوميتاتيفيتي ما فيهاش المشكل. مي بالنسبة لي بولي بالنسبة لي ماتريس ما عندناش لا كوميتاتيفيتي داكوغ. دونك هنايا ضروري A فوا B إيكال A B فوا A داكوغ. دونك عقل عليها لبينا نيوتن بالنسبة لي ماتريس ملي تستعمل تا كتكون عندي A فوا B إيكال A B فوا A. لا ما كانش عندي لا كوميتاتيفيتي ما كنقدرش نستعملها. اون بارتيكولي واش كاين عندي واحد لا ماتريس لي ديما كتفيريفي لي لا كوميتاتيفيتي؟ هي ليدونتيتي. دونك ملي كتكون عندي الا ولا بي وحده فيهم هي ليدونتيتي هاد لا كونديسيون ديما فيغيفي داكوغ. دونك هادي هو البينوم نيوتن. دونك انايا اول حاجه دونك اون ا دونك لوبجيكتيف غنحسبو ا على بويسونس ان ياك. دونك شنو هي لا ماتريس ا؟ شحال كتساوي ليا ا؟ هي ليدونتيتي بليس بي. دونك سي ليدونتيتي بليس بي على بويسونس ان. دونك هنا غانا ابليكي البينوم ديال نيوتن، ولكن اول حاجه شنو غادي نقول له؟ كوم ليدونتيتي. ليدونتيتي واش كوميتاتيف مع بي ولا ماشي كوميتاتيف؟ هادو واش متساوي ولا ما متساويينش؟ هادو متساويين. شحال كيساويو؟ هي بي باسكو ليدونتيتي هي اللي كتلعب الدور ديال الواحد. دونك هادي كتساوي بي داكوغ. الوغ لا فورميل دي نوم نيوتن اي ابليكابل داكوغ. دونك ضروري لا كونديسيون ديال الكوموتاتيفيتي عبدو لها البال. دونك دو بي نوم نو اه كنتو درتو الا كنتو تعمقتو شويه في لي زانو في السيمستر الاولى. نورمالمون البينوم ديال نيوتن تيتمونطرا بالنسبه لي زانو الا كان ا فوا بي كتساوي بي فوا ا داكوغ. دونك اي ابليكابل ما قريتوهمش صافي احسن لكم عندكم ديروا بيه. دونك لا فورمول دو بينوم. دونك لا فورمول دو بينوم نيوتن هي لا فورمول اللي كتعرفوا في في لوكال عادي بالنسبه لار. هاد لو كوفيسيون هما في ار لا بويسونس كلشي عادي بيان سور. هنايا لا بويسونس شنو هي؟ الواحد لا ماتريس على بويسونس زيرو شحال كتساوي؟ ملي غادي نجي نعوض ا على ملي نعوض ك بزيرو غتعطيني هنايا ا على بويسونس زيرو. شنو هي ا على بويسونس زيرو؟ applicable et on a donc je n'ai a ou de la matrice à la puissance 0 je sais que c'est oui là بالنسبة نرجع دابا غير في R واحد العدد نون نيل على بويسون زيرو شحال؟
واحد هو الواحد. دونك مازال دونك فهاد لوكا ديالنا حنايا واحد لا ماتريس على بوزيسيون زيرو هي شحال؟ شو كيلعب الدور ديال الواحد هي ليدونتيتي. داكوغ دونك A à la puissance n égale, donc c'est la somme de k égale à 0 jusqu'à n de ck n de p à la puissance k fois l'identité à la puissance n moins k qui égale. Donc, à la partie de l'identité, l'identité à la puissance i, je vais vous faire un peu. L'identité. L'identité on doit voir a matrice qui me compte, il y a des matrices donc on peut l'enlever. Donc c'est la somme de k égale à 0 jusqu'à n de c k n b à la puissance k. مزيان دونك حد هنا مزيان. دونك هنا شنو غادي ندير؟ غادي نعوض لوكا ديال كا كتساوي زيرو بوحدو. دونك الا عوضت الكا بزيرو شحال غادي شحال غنلقى هنايا؟ سي ديال زيرو من ان هي شحال؟ سي دو زيرو من ان واحد ثانية واحد هي شحال؟ واحد هي واحد. دونك و بي ا لا بويسون زيرو شحال قلنا؟ هي ليدونتيتي. دونك بلس شنو غتبقى لي هنايا؟ لا صوم من واحد حتى الان. مي هاد دو بي على بويسونس كا كنا حسبناه ولا لا؟ شحال كيساوي بي على بويسونس كا؟ هو تخوا على بويسونس كا موان زان فوا بي. متفقين؟ دونك هادي غنعوضها بتخوا على بويسونس كا موان زان فوا بي كي ايغال. دونك سي ليدونتيتي هادي ما فيهاش المشكل. بلس دونك انا باش غادي نقدر نخرج هاد لو بي ما كتعلقش بلوكا نقدر نخرجها. دونك سي بي لا سام دو كا ايغال ا ان حتى لو ان دو سي كا ان 3 ا لا بويسونس كا موان زا. صافي دونك هنايا هاد لا سام انا هادي فيها 3 على بويسونس كا موان زا. الا بغيت انا ترجع ليا 3 دونك اون فيت هنا شنو هي ليدي؟ دونك ما عرفاش عارفين هادي ولا لا. لا سوم دو كا ايغال ا زيرو تال لو ان دو سي كا ان ديال واحد لو نومبر ا على بويسونس كا هادي شحال كتساوي؟ هنا هي لو ا ابارتيان ا ار اون فيت موان زا. هادي شحال كتساوي؟ دونك هادي لما بنت لكم شنو غادي ندير؟ ندير انا لو ا بلس ان على بويسونس ان. صافي هادي هنا دابا خدام غير في الاير. صافي دونك هادي على بويسونس ان شحال كتساوي؟ غنابليكي عليها البينوم ديال نيوتن وشحال غتعطيني؟ اصلا دوكا ايكال زيرو حتى ل ان ديال اش سي كا ان هنايا ا على بويسونس كا نضربها في اش في ا على بويسونس ان موان كا. ولكن ا على بويسونس ان موان كا هو ان دونك ما غاديش نكتبو كاع انا. داكو دونك شنو هو لوبجيكتيف ديالي دابا انا هنايا؟ هو هادي نحاول نجبد بحال هاد لا فورميل هادي عندي هنايا الوسط. تبعين معايا؟ دونك انا شنو هما جوج الحوايج اللي خاصيني؟ دونك اول حاجه خاصها بويسونس انا كيفاش تكون؟ تكون لا بويسونس هي كا ماشي كا موان زا. دونك باش نحيد هاد المشكل هذا شنو غادي ندير؟ غادي نملتيبلي في 3 مقسم على 3. متفقين؟ سيتادير غنملتيبلي في 3 وغنقسم هنا على 3. دونك هاي ولات ليا هادي. مزيان دونك لحد الساعة متبعين معايا ياك؟ شنو هو البروبليم؟ هاد لا سوما ديال مين خصها تبدا؟ ستبدا من زيرو ياك؟ انا لا صوم ديالي مين كتبدا؟ كتبدا من واحد.
دونك الا بغيت نردها كتبدا من الزيرو، شنو غادي ندير؟ دونك انا هاد لا سون بوزيتيف اجريك تساوي كام موان زعما مثلا مي دونك مي شنو هو البروبليم عاوتاني اللي درتك كتساوي كام وان زاد؟ شنو حاجة ما قدرتش غيتخربق ليا؟ تتوقع البلاصة. غيتخربقوا ليا هادو. دونك شنو غادي ندير؟ غادي الى عودت بكا كتساوي زيرو شحال كيعطيني هادشي هذا؟ أنا واحد هي واحد. دونك شنو غادي ندير؟ غادي نزيد واحد نقص واحد ونقص واحد. هاد واحد اللي غادي نزيدو عوض ما نبقى كاتبو هكا، غادي ندخلو نيت هنا وسط لاصوم ونعرض لاصوم من زيرو. دونك غتعطيني شنو؟ غتعطيني لاصوم دوكا ايكالا زيرو ديال هادشي كامل وانزل. دوكا وينزل تفقين. دونك ايغال دونك ليدونتيتي غادي تبقى بليس ان سير 3. دونك دابا هادشي غادي نكتبو دونك هنايا. اوكي دونك هادي دونك غادي نقسم على 3 وهادشي كامل ملتيبلي باغ بي. دابا هادي بوحدة شحال قلنا كتساوي ليا هادي؟ يعطيك 4 بيسونس 2 دونك هنا دونك باش ما نكتبوش دونك في الاول نكتبو لهم غير 3 بليس 1 على بويسونس ان موانس. دونك هنايا غادي نديرو دونك عندنا لو ا بليس 1 على بويسونس ان ايغال لا سوم دو كا ايغال ا زيرو حتى ل ان دو سي كا ان و ا على بويسونس كا. دونك سي بور توت ا ابارتيان ا اخ. دكاغ دونك هادي هي اللي استعملناها هنايا. هكذا صافي ما بقى والو، بقى غير نعوضو ديك ال 3 بليس 1 نعوضوها بقى. دونك 2 لو A à la puissance n égale donc c'est l'identité de n plus 4 à la puissance n moins 1 sur 3 fois b. Donc هذه تقدر تكتبوها ليكريتير ماتريسيل ديالها، دونك ستادير عندكم الماتريس بي راه كاينه وتكتبوها هذيك ماتريس. دونك هنايا دونك دابا من هادي نقدروا نرجعوا نتاكدوا من هاد لا فورمول اللي لقيناها هنايا، اللي لقينا قبيلات في الا او كاري وملي تحسبوا ا على بويسونس 3 نتعوضوا بهم. دونك الا عوضت هنايا بال ان كتساوي 2 نورمالمون خصنا نلقى هي الاخرى باسكو هنا ليدونتيتي غادي نلقى هنايا 4 ا لا بويسونس 2 موانز 1 سير 3. دونك هي دونك انا تعطيني دونك هي 5. دونك سي تادير 5 وعندي هنايا لو 1 غادي نحسب هاد الصادر في لا دياغونال 6 سينون 5 هي اللي كنا لقينا في الاول. داكوغ هي هادي بيان سيغ الا حسبتو تال ا على بوسونس 3 غادي تفيريفو داكشي كامل اللي راه صحيح. داكوغ دونك هادشي واضح. دونك كاين شي حاجة هادشي درنا حد الساعة في هاد لي سام كيكزرسيس الأولى، كاين شي واحد ما فهمش شي حاجة ولا كاين شي كيستيون فيهم باش ندوز داكشي اللي جا. دونك واضح. اوكي دونك هنايا عندنا ليكزرسيس 6. دونك هادي هي لا ماتريس ا. دونك اول حاجة كالكيلي ا او كاري و ا على بويسونس 3. اوكي دونك هذا سي لي ديفير 6 6. دونك اول دونك لا ماتريس ا ايغال دونك سي 0 0 1 لو 1 0 3 0 1 0. دونك هذا ماتريس هذه زوينه ديما الماتريس ملي كيكون فيها اكثر من زيرو. دونك البروبليم ديال لي ماتريس يكون في البرودوي ولا في لي بويسونس، مي كل ما كانت عامره بالزيرويات اكثر كيكون هذا البرودوي سهل في لو كالكيل ديالو. دونك اول كيسيون دونك لو ا او كاري. دونك نعطيكم غير لو ريزولتا. دونك هادي
دونك هاد لي اللي فوا هاد لا كولون دونك تعطيني سي دونك نعطيكم غير الريزولتا ديالك دونك سي 0 1 0 لو 0 3 1 لو 1 0 3 اي لو a à la puissance 3 دونك a à la puissance 3 ديما ملي كنبغيو نحسبو شنو تنستعملو a à la puissance 3 دونك هي a au carré fois a كندير لهم البرودوي غادي نلقى في الاخر دونك سي 1 0 3 3 1 9 لو 0 3 دكاغ دونك هادو راه بصح كاش غادي تلقاهم ياك مفيهمش مشكل دونك من بعد شنو قالك هنايا قالك تروفي دي كونستانت ا و بي و سي تلك هذه كتساوي زيرو دونك هنا واحد لا غومارك هي الاولى ديما هادو كاينين دونك ديما الا خديت واحد لا ماتريس دوردر ان كنلقى دي كوفيسون تلك ا على لا بويسونس ان بلس واحد الكوفيسون ا على لا بويسونس ان موان زا وانا هابط حتى لي دونت حتى كتساوي زيرو من بعد غادي نشوفو علاش هادي اللي كتسمى تيوغرام كالو راميلتون داكوغ هو اللي كيعطيني ليكزيستونس ديما دونك بحال هيك انا كيعطيكم غير واحد ليكزومبل وتحسبوهم اوكي دونك لوبجيكتيف دونك نرجعو دونك هي ا على بوسونس 3 بلس هادشي كتساوي زيرو دونك انا اش غادي نقلب عاود انا ما نقلب على الا والبي والسي غادي نولي كنقلب على الموان ديالهم سيدي غنقلب على الا كتساوي موان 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 دونك سيدي هذا شنو غادي ندير غادي نحاول نكتب ا على بوسونس 3 على شكل كومبينيزون لينيير ديال الا والا او كاري وليدونتيتي ونربط كل شيء لواحد الجهه ونلقى كتساوي زيرو دونك هذه هي ال a على بويسونس 3 دونك هاد a على بويسونس 3 شنو هي العلاقه ديالها مع ال a او كاري ولا مع ال a كتلاحظوا مع ال a ال a فين البلايص اللي ما فيهمش الزيرو كاينه هذه وهذه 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 هنايا لو 1 شحال كاينه هنا سي 3 هاد لو 1 سي 3 وهاد لو 1 سي 3 و 3 سي 9 سيتادير شنو هاد دابا غير هادو اللي دورت عليهم وما سبقا عمرو بالزيروات هي 3 فوا ليدونتي فوا ا صافي دونك قلنا ا على لا بويسونس 3 ايغال دونك او بيان ان اللي ما بانتليش هنا في الاول علاش غادي ناخد هادي شنو تندير كنمشي مع الاول لهاد البلاصة هادي هادي فيها الزيرو دونك إلا كان واحد الكوفيسيون هنايا شتي هادي دونك أنا بحال كنقلب على أ على بويسونس 3 كتساوي واحد الأ أ أو كاري بليس بي أ بليس سي فوا ليدونتيتي دونك أنا غادي نجن على هادي دونك هاد الكوفيسيون هذا اللي كاين في لا ليني 3 لا كولون الأولى في الا او في الا على بوسونس 3 كيعطيني 0 داكوغ في الا كيعطيني 0 في ليدونتيتي 0 دونك شحال خص يعطيني حتى هنايا خص يعطيني 0 دونك هاد الكوفيسيون اللي كاين مع ا او كاري سي 0 دونك الا او كاري بلا ما نخدم عليها غادي نمشي ديريكت نقلب على هادو دونك واضح هادي دونك هادي سي 0 دونك ايغال دونك سي 0 0 3 3 0 9 0 3 0 plus l'identité هادي قلنا شنو هي هاد لا ماتريس هادي دونك سي 3 فوا بليس ليدونتيتي دونك A à la puissance 3 moins 3A moins l'identité égale à 0. C'est-à-dire, donc je m'en le coefficient. Donc le coefficient est normal. A ou l'équipe mal A au carré d'appartenir à 0. A moins 3 ou C, c'est 1. Donc c'est-à-dire, donc le A égale à 0. Le B égale moins 3 et C égale à moins 1. Donc, on a
من بعد شنو قالوا لنا هنايا؟ اون دي دوير كو ا اي انفيرسيبل اي كالكيلي ا موان زا. دونك هذه كيفاش غادي ندير لها؟ شوفكم واش متبعين معانا شويه ولا لا. دونك هذه كيفاش غادي ندير؟ نجبد الا واش انفيرسيبل ولا ماشي انفيرسيبل؟ غندو اي ال تخكوتي و فاكتوريزيو ب ا. دونك بحال اللي درنا في ليكزيرسيس اللي قبل. دونك غادي نبدا من هذه. دونك قلنا On a A à la puissance 3 égale 3A plus l'identité. Donc, A à la puissance 3 moins 3A égale à l'identité. C'est-à-dire دونك هنا كيما درنا في الحديد غادي نفاكتوريزي واحد مرة بالأ أ دغوات واحد مرة أ غوش. دونك سيتادير دونك أ فاكتور دو أ أو كاري هنايا قلنا سي تخوا ليدونتيتي بقا تردو ليها البال. دونك إيكال نفس الحاجة. دونك سي أ أو كاري موان تخوا ايدونتيتي و أ كي إيكال أ إي تخوا. دونك A est inversible et de plus le A moins 1 ou le A au carré moins 3 fois l'identité. Là, on a la formule matricielle dialogue. Donc, le A au carré, c'est 3 l'identité. Donc, A moins 1, on a dit A au carré moins 3 identité, on a dit A au carré, il y a. Donc, on a dit que 3, donc on a dit 0, 0, on a dit moins 3. Donc, c'est moins 3, le 1, 0, 0, 0, 1, et le 1, 0, 0. Donc, on a dit que اوكي. دونك واحد دقيقة نشرب ونكملو ليكزيرسيس 7 و 8. اوكي الشباب، دونك هادشي اللي درنا واحد الساعة واضح ياك؟ اوكي دونك دابا ليكزارسيس 7. دونك لوبجيكتيف هو مونتخي بلي واحد دو ماتريس او بي او كي سون انفيرسيبل و كالكيلي لانفيرس ديالهم. دونك كيفاش كنديرو عادة؟ كيفاش كنديرو نحسبو لانفيرس ديال واحد لا ماتريس؟ باش كون عندي واحد لا ماتريس يقولك واش انفيرسيبل ولا لا، وحسب الانفيرس ديالها. كيفاش كندير؟ بيفو دو غوس بو اتر مي الميثود ديال بيفوت غوس هي كنجبد واش انفيرسيبل ولا لا، ولكن واش كنحسب بيه الانفيرس ديال الماتريس؟ وي
وكاين لا ميثود هذه، كاين دونك يعني في لوكا جينيراسيون لا ميثود باش كنخدمو. دونك كتكون عندنا دو سيستيم، هذا اللي هو A، دونك سيتادير A فوا X إيكال A Y. اون فيت هنا سي Y ترانسبوزي، وكنحاولو نقلبو على H، على لو إكس إيكال واحد لا ماتريس بي فوا Y. دونك إلا قدرنا نلقاو إكس كتساوي واحد لا ماتريس بي فوا Y، alors B هو الانفرس ديال لا ماتريس A. داكوغ؟ دونك بيان سور كاينين دوطخ ميثود. دونك مازال من بعد ملي غتقراو ديتيرمينو كتولي ساهل باش نعرف واحد لا ماتريس واش انفيرسيبل ولا كنحسب غير ديتيرمينو ديالها. دونك اوكي احنا في اكزرسيس الاكزرسيس احنا في اكزرسيس. دونك بيان سور هنايا ملي كتكون عندنا واحد لا ماتريس ا، كنقدر نديفيني ليماج ديال لا ماتريس والكير ديال واحد لا ماتريس، ياك؟ دونك اوكي. دونك خلينا نوصلو لورون ونديرو هادي. اوكي طب نحسبو غير الانفيرس عادي. دونك هنا شنو غادي ناخدو؟ دونك سوا واحد لو اكس كي ايغال، دونك سي اكس ان اكس دو اكس 3 اي ايغريك ايغال، دونك سي ايغريك ان ايغريك دو ايغريك 3. دونك بي و اكس ايغال ا ايغريك ترانسبوزي، باسكو هنايا لو برودوي غيعطيني واحد لو فيكتور كولون. دونك اوكي دونك هنايا سي 3. اوكي دونك هنا مكاينش ترانسبوزي. اوكي دونك سي ايكيفالون ا. دونك هنايا نعاود نعطيكم لا ماتريس بي شحال كتساوي. دونك هي هادي، دونك سي ان دو. دونك هنايا شحال تعطينا؟ دونك بي، دونك هنايا، دونك هنايا لا ماتريس بي سي، دونك سي ان دو ان موانز ان موانز زيرو اي لو ان دو موانز. دونك بي ملي غادي ندير لها ملتيبليكاسيون ماتريسيال فوا اكس شحال تعطيني هنايا؟ دونك سي هذا هذا اكس وهذا، دونك سي اكس 1 بلس 2 اكس 2 بلس اكس 3 ايغال ايغريك 1 ثانية. دونك هادي تعطيني دونك سي موان اكس 1 موان اكس 2 إيكال أ إيكغيك دو، و التالتة غتعطيني سي إكس أن بليس دو إكس دو موان إكس تخوا إيكال أ إيكغيك تخوا. دونك دابا سيت أن سيستيم. دونك ملي كنوصلو لهاد ليتاب هادي نقدر ندير سيغتو إلا كان البروف مازال مكيحددلكمش شي ميثود، باسكو من بعد كاينين بزاف ديال لي ميثود باش كنحلو هاد لي سيستيم هذا. كاين لا ميثود دو غوس، ميثود ديال كرامر، كاين بزاف ديال لي ميثود. مي ملي كيكون البروف ما محددلكش الميثود باش غتخدم، دونك عندك كدير سيت ان سيستيم دير الميثود اللي بغيتي، المهم في الاخر تلقى لا سوليسيون. دونك هنا شنو نقدروا نديرو؟ دونك هنا شنو هما لي كومبينيزون اللي نقدروا نديرو باش نلقاو لي بروبريتي؟ دونك هنا واحد الحاجة إلا درت اوكي دونك هنا كاين دونك الى درت هادي بليس هادي غنحيد الاكس 3 مع الاكس 3 من هنا، غتبقى لي غير الاكس ا مع الاكس 2، وعندي هنا الاكس ا مع الاكس 2 نقدر نجبد واحد فيهم. او بيان هي درت هادي لا دوزيام بليس
لا تخوازيام شنو غادي يلقى ديك الساعة؟ غتمشي ليه اون فيت. اتون جو بونس هنايا هادي سي تخوا، خد نفيريك ليها. دونك هادي سي تخوا وهادي سي تخوا. نبتدي درت لا صام ديال هادي مع هادي، شنو نقدر نربح؟ غادي تعطيني هادي سي زيرو، غتمشي ليا لي اكس ان. هنا غتبقى ليا في الاكس دو، تبقى ليا سي نقدر ما كنطلبش ميثود اخرى. هادي هادي سي وي ديما كان فيكسي واقيلا الاولانيه عاد كنبقاو خدامين عليها. لا كندير دونك مثلا كتفيكسي الاولانيه ديال الاولى، دونك كتخدم الميثود ديال جوس. الان في ال2 كنعطيوها دونك ال2 اوكي، دونك نخدمو بعدا دونك هنايا. دونك انا كيما قلت لكم، انا كاين بزاف ديال السيستم دونك نخدم انا باش ما بغيتو، فنخدمو بديك الاولى مثلا. دونك كنفيكسيو الاولى هي هادي سي، دونك سي اكس 1 بلس 2 اكس 2 بلس اكس 3 ايكال ايكغيك 1. ولوبجيكتيف الثانية والثالثة ما يكونوش كيبداو بالاكس 1، سيدي غادي نحيد منهم الاكس 1. داكوغ، دونك انا شنو غادي باش نحيد من هاد الاكس 1 شنو غادي ندير؟ ندير لهم لاستون. دونك غندير هادي بليس هادي غتمشي ليا هادي، شحال غيبقى ليا هنايا؟ دونك هنايا اطوند واحد دقيقة، دونك نتأكد غير من هاد لي سيستيم واش مكتوبين هما. دونك هادي هي لا ماتريس بي، باش نمشيوش. دونك هادي هي لا ماتريس بي. اوكي مزيان. دونك هنايا شنو غادي ندير؟ غادي ندير هادي بليس هادي باش نحيد الاكس ان. دونك هادي بحال الميثود ديال القوس ملي كنتو كديرو بالنسبة لي فيكتور، تيكون عندك واحد واحد لو نومبر دي فيكتور كتبغي تيستي واش ليبر ولا ماشي ليبر، وبيان تجبد لو غون ديالهم. دونك هادي بليس هادي تعطيني هنا سي زيرو ما نكتبوش. دونك هادي تعطيني هنا دونك سي اكس دو بليس اكس تخوا دونك سي ايكغيك دو. دونك ديما نبداو دونك سي ايكغيك ان بليس ايكغيك دو. من بعد هادي باش غادي نحيد شنو غادي ندير؟ غادي ندير هادي موا هادي. دونك نقدر نكتبهم لكم هنايا كاع. دونك هنايا سي لا ليني ان بليس ال دو، هنا سي لا ليني 3 موان لا ليني 1. دونك هادي موان هادي غتعطيني هنايا سي 0. مزيان. دونك هادي 3 موان 2 دونك هي اوكي. دونك اتوند هنايا فيت هادي سي موان حتى هي اوكي. دونك هادي سي موان. مزيان. دونك هادي موان هادي غتعطيني سي اكس 2 موان مع الموان هي موان 2 اكس 3 دونك ايغال سي ايغريك 3 موان ايغريك 1. دونك من الاحسن نبدا اوكي ماشي مشكل. دونك من بعد نبدا نخدمو. دونك دابا راه خدامين بلا ميثود ديال غوس داكوغ، مي في هاد الاولى دونك تقدر دير الميثود اللي بغيتي هنايا. ملي ما كيكونش بريسيزي تخربق هاد لي سيستيم كيما دوك لوبجيكتيف، وتلقى ايغريك 1 اون كوم اكس 1 اون كومبينيزون ديال ايغريك 1 ايغريك 2 ايغريك 3. لا ميم شوز بالنسبه لاكس 2 اكس 3. مي لا ميثود ديال بوس كتجي بحال اللي قلتي مستفاشيو في الخدمه ديالها. دونك هنا دونك في هاد ليتاب هادي الاولى والثانيه غادي نحتفظو بيهم ايغال ا ايغريك 1 ثانيه. دونك سي اكس 2 بليس اكس 3 ايغال a y 1 بليس y 2. دابا هنا شنو غادي ندير؟ غادي نحيد الاكس 2 دونك غادي ندير هادي موا هادي. دونك شنو غادي نلقى؟ غنلقى هنايا سي 0. دونك هادي موا هادي هي موان 3 موان 3 اكس 3 ايغال دونك هادي موان هادي. دونك نبداو بال y 1. دونك هادي موان دونك هي موان 2 y 1 y 2 هي موان y 2 بلس y 3. داكوغ. دونك ملي كنوصل لهاد ليتاب هادي شنو نقدر نستنتج دابا؟ دونك اون فوا كنوصل لهاد ليتاب هادي كنقدر نستنتج بلي راهم انفيرسيبل ياك. ولا ملي كنكون خدام في لي فيكتور كنقدر نستنتج بلي لي فيكتور
100 ليبر، باسكو هنا الكوفيسيون هو ا، هنا الكوفيسيون ا وهنا الكوفيسيون نول. دونك من هاد ليتاب هادي نقدر نستنتج بلي راهم ليبر. دونك هادشي ايكيفالون ا. كي انا فهمت كيفاش كنسنتج انهم ليبر. دونك هنا ماشي ليبر، غنسنتجو بلي لا ماتريس اي انفيرسيبل، باسكو في لا ميثود ديال جوس ملي كتكون خدامين في دي فيكتور. دونك ملي كنوصل لهاد ليتاب هادي كنكون ضامن بلي نقدر نستنتج لي اكس اي اون فونكسيون دي ايغريك اي. باسكو انا شنو تاني هنا شنو كنقول لك ندير من هادي، كنجبد الاكس 3 داكوغ، كنرجع كنعوض الاكس 3 هنايا كنجبد الاكس 2، كنرجع كنعوض الاكس 3 والاكس 2 كنجبد له اكس 1 داكوغ. سيتادير من هاد ليتاب هادي كنستنتجو الانفيرس بلي سون انفيرسيبل. ولكن انتو كتخدموا بهاد لا ميثود هادي، ما عرفتش انتو كتخدموا بها ولا لا. تيكون عندكم واحد دي فيكتور مثلا اي في دبليو، تيقول لك مونتري بلي لي سي باز دو ار 3، شنو كتقول؟ كاردينال 3، دونك il se fait montrer à libre ياك، سيتادير لو غون ديال او بيان لو غون ديالو كيساوي 3. كنديرو نفس الحاجة لا ميثود ديال جوس، بس في الاخر نلقى داك لو سيستيم في الاخر، هذا كيبدا هنا بواحد دو سكالير كون واحد، هذا زيرو هذا نوني، وزيرو زيرو هذا نوني، يعني بحال الشكل ديال واحد لا ماتريس تريانجولار سيبيريور. الى وصلت لو سيستيم لقيتو على هذا الشكل، شنو كنستنتج؟ بلي هادو سون ليبر. داكوغ، انتو كتخدمو بهادي في بالنسبة لي فيكتور ما كتخدموش بيها. حتى كنخدمو بها، ولكن وقيلا هذاك كريك ان وداك الشيء كيكون كيساوي زيرو، لا مش هادو كيكون، هادو ما كوزو تيكونش بعدين عندنا ديك كتساوي الساعه، زيرو. كانوا اللي كنخدموا ديك الساعه غير بالاو ان او ان بريم او دو بريم، ما تيكونش عندنا كتساوي. اكس ار بلس اكس 3 كتساوي ديك زيرو، الساعه، ديك دونك الساعه اكس كانوا اللي كتساوي كتخدم غير زيرو. يعني في الاول كتسمي او ان او دو او 3، من بعد كتسميهم بريم، من بعد سوكون، وانت غادي داكوغ. دونك من هنا شنو نقدر نستنتج؟ دونك لو اكس 3 شحال كيساوي؟ غادي نقسم كلشي على موان 3. دونك سي هي 2 سير 3 إيكغيك أ موان، دونك سي بليس إيكغيك 2 سير 3 موان إيكغيك 3 سير 3. داكوغ، دونك مدرناش بعدا شي إيغور في هاد لي كالكيل هادو، دونك نحاول نعاودوهم آخر مرة. دونك هذا هو لو سيستيم. مزيان، دونك هنا شنو درنا؟ دونك درنا هادي، درنا لهم لا سوم، دونك سي إيكغيك أن بليس إيكغيك دو عطاتني دونك سي. مزيان، هنا درنا هادي موان هادي، دونك سي زيرو، سي إكس دو سي موان دو. مزيان، من بعد درنا عاوتاني هادي موان هادي، دونك سي موان، سي موان تخوا، دونك سي موان دو إيكغيك أن موان إيكغيك دو. دونك مزيان، هي هاديك. دونك دابا جبنا لو إكس 3، دونك لو اكس 2 شحال كيساوي من هنا؟ دونك سي ايغريك 1 بلس ايغريك 2 موان اكس 3 كي ايغال، دونك ايغريك 1 موان 2 سير 3، دونك شحال راه تبقى ليا؟ هي 1 سير 3 ايغريك 1، ايغريك 2 موان ايغريك 2 سير 3، دونك هي 2 سير 3 ايغريك 2. داكوغ، دونك موان مع هاد موان هي بلس إيكغيك 3 سير 2. وي دونك تاب لا ميثود ديال غوس سيارة صحيحة، دونك نقدر نخدمو بها من بعد في شي اكزرسيس اخر. دونك سيارة صحيحة، دونك هنايا ملي البروف ما تيكونش مبريسيزي ليك واحد لا ميثود، دونك احسن حاجه دير هي تخدم، ما تبقاش كيخدم البروف ديالك داكوغ. مي شي مرات الا قال لك
تي بريسيزي لك لا ميثود باش تخدم ديك الساعه كيخصك تخدم بها. الا ما داكش تخدم بها ديك الميثود كدير انت الميثود اللي بغيتي في الاخر كتلقى لو ميم ريزلتا. اوكي دونك هنا عاوتاني لو اكس ان ايغال شحال كيساوي لو اكس ان دونك سي ايغريك ان موان 2 اكس 2 موان اكس 3 اي ايغال دونك هادو باش ما نتلفوش نحسبوها وحده بوحده. دونك نبداو بايغريك ان دونك هذا هو ايغريك ان موان 2 فوا هادي دونك هادي نلقاو دونك سي ايغريك ان سيتادير عندي لو ان عندي لو موان هادي دونك هي موان 2 سير 3 غادي ندوز دابا لهادي دونك موان اكس 3 دونك هي موان لو 2 سير 3 دونك هي شحال هي موان إيغريك أن تر تخوا ياك نقص فيريفيو هاد الكالكيلو ديال الشباب. دونك تانية دونك دابا غادي ندوز لإيغريك دو دونك عندي هنايا هادي ما فيهاش دونك هادي عندي لها بالموان دونك هي موان كاتر سير تخوا و موان زان سير تخوا اللي كاينة في هادي دونك هي موان سانك سير تخوا إيغريك دو. دونك دابا ندوزو لإيغريك تخوا دونك الإيغريك تخوا هادي سي موان دو دونك هي هادو دونك غادي نملتيبلي فوا دو مع هاد دو دونك هي موان زان موان إكس تخوا دونك هي موان مع هاد بلون هي بليس أن سيغ تخوا دونك هي موان دو سيغ تخوا fois y 3 d'accord donc c'est que nous avons des calculs là donc on a dit hadi on dit hadi on dit hadi donc c'est équivalent donc c'est équivalent à donc si x1 x2 x3 égale. دونك هنا شنو هي لا ماتريس دونك عندي هنايا موان زان سيغ تخوا واحد دونك سي موان سانك سيغ تخوا موان دو سيغ تخوا عندي لو ان سيغ تخوا لو دو سيغ تخوا ان سيغ ان سيغ دو عندي هنا لو 2 سيغ 3 لو 1 سيغ 3 اي موان زا سيغ 3 دونك هادي فوا لو ايكغيك 1 ايكغيك 2 ايكغيك 3 دونك لا ماتريس اي انفيرسيبل دونك بي اي انفيرسيبل اي P moins 1 égale et de la matrice ici. Donc si moins 1 sur 3, moins 5 sur 3, moins 2 sur 3, 1 sur 3, 2 sur 3, 2. Donc à vérifier, ça fait. Donc la même chose, je vais dire, je vais montrer, je vais voir la matrice, l'inverse de Q. داكوغ دونك واضحة اوكي دونك دو ميم بور كي دونك ندوزو ليكزارسيس اخر دونك واضحة هادي دونك هنايا كترجعو لان سيستيم لينيير دونك اللي مولفين تيخدمو بلا ميثود دو بيفي دو غوص يخدمو بيها اللي ما بغاش يخدم بهاد لا ميثود ديال الكوست دونك اون فيت كطيح في هاد لو سيستيم كتلقى لا سوليسيون ديالو بالميثود اللي بغيتي. اوكي دونك دوزو ليكزيرسيس 8 دونك ليكزيرسيس 8 دونك حتى هو كلاسيك سيكون بحال هاد الشكل هذا. دونك هنا شنو تيعطوك تيعطوك واحد 3 ديال لي سويت ولا هما على حساب لو نومبر. دونك يو ان كتساوي دونك سي يو ان موان سا بليس
في ان موان زان، ولو في ان كتساوي دونك سي في ان موان زان بلس دو اوميغا ان موان زان، اي لو اوميغا ان ايجال ا اوميغا ان موان زان. D'accord? Donc, c'est-à-dire, les suites sont définies par récurrence, mais le problème, ouais, le terme général de un qui est à la page, le un moins 1, on veut le vn moins 1, ou dire le vn qui est à la page, le vn moins 1, oméga n moins 1. Donc, automatiquement, ça, le un qui est à la page, oméga n, donc, elle est sur l'autre. Donc, on a une question bien là, donc, on a la première. Question. Ok. Donc, on considère donc le xn, donc le vecteur colonne. Donc, c'est un, vn, oméga n. Donc, je n'ai pas de question. Ok. Donc. Déterminer la matrice M, les cas vérifiés, le xn égale m fois xn moins 1. Donc, on a dit que nous avons dit que le système a donc un, vn, oméga n. Je nous ai dit ça. Donc, je n'ai la matrice, les cas multipliés, un moins 1, vn moins 1. Omega n moins 1. Au cas de la matrice, on aura dit ce qu'on a. Je dois arrêter les nerfs. Donc, à dire les lignes, le donc un moins 1 qui est donc c1. Vn c1. Omega n moins 1 qui est c0. On a un qui est donc c0. 1, 2. À dire c0. 0, 1. Donc, pas de hague. C'est-à-dire, je n'ai pas de le vecteur x, n égale, donc, 1. Donc, je vais dire x égale m, donc, à dire, c'est la matrice m, donc, égale à m, fois, je n'ai pas le x, n, moins 1, ou, la matrice M égale au prix. Donc c'est 1, 1, 0, 0, le 1, 2, 0, 0, 1. Monsieur, je suis la matrice de passage. Non, ok, on a un changement de base, là c'est chez Haja. Quel est le système Haja? C'est un système. C'est un système linéaire, d'accord? Donc c'est un système linéaire, tu sais, c'est l'écriture matricielle. D'accord? Donc, هذا équivalence لهذه. Donc, واضحة هذه الشيء ولا واضحة؟ من هذه لهذه واضحة. Donc, هذه هي الكيستيون الأولى. مازال دونك حنا نشوف لي كيسيون دونك كنمشيو معاهم غير بشويه بشويه. دونك هاد لو تيب تيتخدم هكا سيرتو الا كان ديك لا ماتريس ساهله، مشكل من بعد ملي كتكون ديك لا ماتريس. دونك شنو قالك هنايا؟ قالك كالكيلي لي بويسونس ديال لا ماتريس ا. شنو هي لا ماتريس ا؟ هي ام و ايدونتيتي. دونك قلنا اول حاجه نجبدو لا ماتريس ا شحال كتساوي. ا ايغال دونك سي ام موا ليدونتيتي ياك. دونك شحال غتعطيني ام موا ليدونتيتي؟ دونك هادي ان غنحيدو، دونك غتعطيني سي زيرو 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 لو ان زيرو زيرو لو زيرو دو زيرو. هادي هي لا ماتريس. دونك انتوما عقلو ديما. دونك هاد الماتريس هادي كي دايره بعدا تيتي ماتريس تريونجولير سيبيريور. دونك شنو هي ماتريس تريانجولار سيبيريور بعدا؟ باش كنقولو بلي واحد الماتريس اي تريانجولار سيبيريور.
دونك في اي ماتريس كتكون عندها ديال لا دياغونال. الا كيكسوا كان عندك مثلا اي دونك جي الا كان كتسمى داكشي اللي كيكسوا اي دونك سوبر الا كان اوكي هادشي اللي تحت من لا دياغونال كامل دي زيرو كنقول عليها الماتريس تخيل نقولها سوبيريور. الا كان العكس داكشي اللي فوق لا دياغونال كامل دي زيرو كنقول لها ماتريس اي تريونجولير انفيريور. دونك هادي سيتي ماتريس تريونجولير سوبيريور ولا دياغونال ديالها كامله فيها زيرو. دونك عقلوا عليها هاد لو سيب دي ماتريس ديما سيتي ماتريس نيل بوتون. شنو هي ماتريس نيل بوتون؟ سيتادير على بوستونس ان كتساوي زيرو كنقلب غير على داك لو اي. دونك حنا شنو غادي نديرو؟ نحسبو لو ام او كار لو ا او كاري. دونك ا او كاري دونك ا او كاري واضحه الشباب كيفاش غنديرو نحسبوها ياك. دونك نعطيكم غير الريزلت نيشان شحال كتساوي. دونك هتاك سي زيرو زيرو دو متبقى كلشي زيرويات. دونك قلنا اي لو ا ا لا بويسونس 3 سي كلشي زيرويات. دونك شنو غتكون ا ا لا بويسونس ان كتساوي بوغ توت ان سوبيريور او ايكال 3؟ شحال غتساوي حتى هي؟ زيرو. حتى هي كاملة زيرويات. مزيان. دونك هادي دونك هادو هما لي بويسونس. دونك بالنسبة لواحد هي ا او كاري ا لا بويسونس 3 ا لا بويسونس ان. اذا دونك شوفو شنو هي لا كيسيون اللي كاينة موراها. دونك لوبجيكتيف ونحسبو ان ا لا بويسونس ان ياك. دونك واش نحسب ام على بويسونس ان شنو غادي نستعمل؟ دونك هنا اول حاجه دونك هادي سي لا كيسيون 3 ياك. دونك قلنا ام على بويسونس ان ايغال دونك شنو هي ام؟ هي ا بليس ليدونتيتي ياك. دونك سي ا بليس ليدونتيتي على بويسونس ان. دونك هنا شنو غادي نستعملو؟ نستعملو البنوم نيوتن بحال اللي درنا قبيلات مي ديما البنوم نيوتن. دونك شنو هي الكونديسيون ديالو اللي قلنا؟ دونك اون فيت دونك هنايا نسميوها دونك ندو لا صيغة ديالها نديرو بويسك ا اي 3. دونك شنو كنقصد دو ماتريس كوميتون سيتادير ا فوا بي كتساوي بي فوا ا داكوغ. دونك لا فورميل اون فيت هادي هي لا كيستيون. دونك اون فيت دونك لا فورميل دو بينوم دو نيوتن في الديريكت اي ابليكي. اي ابليكابل اي اون. دونك شنو غادي نلقاو ام على بويسونس ان شحال كتساوي؟ دونك ام على بويسونس ان سي لا سام دو كا ايغال ا زيرو حتى لو ان ديال اش. دونك سي كا ان ا على بويسونس كا. دونك هنايا نورمالمون هادي اكثريه ما كتكتبش ولكن مزيان في لا بروميير فوا نكتبوها. دونك سي ان موان دونك كي ايغال. دونك هاد لي دونك سي لا سام دو ك ايغال ا زيرو حتى ل ان ديال سي ك ان ا لا بويسونس ك صافي. دونك هاد الصوم هادي شحال تعطيني؟ A plus 1 على بتوع دونك البوزيسيون. بالنسبة لك كتساوي زيرو شحال غتعطيني؟ بالنسبة لك كتساوي زيرو سي A هادي plus دونك 1. هي دونك هادي هي واحد ا على بويسونس زيرو نكتبو هنايا هي ليدونتيتي.
دابا بالنسبة لك كتساوي واحد، بالنسبة لك كتساوي واحد شحال تعطيني شحال هي سي دو ا من ان؟ دونك نكتبوها دونك او دونك هنايا باش ما نزربوش، نكتبو دونك سي سي زيرو ان و ا على بويسونس زيرو بليس سي ان ان a à la puissance 1 plus c2 n a à la puissance 2. Donc le chrono, je vais écrire, mais je vais écrire parce que je n'ai pas a à la puissance غير 1 fois 2, je vais faire ça tenir 0. Donc la somme c'est plus 2. D'accord, donc plus, donc on est là pour 0, plus 0, plus 0. Donc on double même écrire, d'accord? Ça devrait bien passer. باش كما نساوش شنو قلنا هنايا، عندي ا لو بوسونس ديال ا من 3 لفوق كلشي زيرو، دونك هادي شحال كتساوي سي زيرو من ان هي ا على و ا على بوسونس زيرو هي ليدونتيتي، شحال هي سي ا من ان؟ دونك نكتب لا ماتريس ا بليس سي دو من ان فو ا او كاري، نكتبو لا فورميل ديال ا او كاري. دونك شحال هي سي ان ان و سي دو ان؟ باقي ناقصين المعلومة هذو، ولا تنساو لكم كيفاش كنديرو نحسبو السي كائن، شحال هي السي كائن إيكال n فاكتوريال سور ك فاكتوريال n موان ك فاكتوريال. دونك سير ك فاكتوريال و ان موان ك فاكتوريال، نيزو نقدرو نساوي دو فاكتوريال، دونك هي لو ان فاكتوريال على لو ك فاكتوريال فوا مزيان. دونك شحال هي سي ا من ان شحال كتساوي؟ دونك هادو ديما خصنا نكون عاقل، دونك نورمالمون هادو خصنا نكون عاقل عليهم شحال تيساوي. دونك هادي هي ان وهادي هي ان فوا ان موان زا سيغ دو. دكوغ دونك دابا نجمعو هادشي كامل. دونك اول حاجة دونك شنو كنلاحظ في هادو، هادي وهادو غيعطيونا غير من لا دياغونال للفوق، دونك لا دياغونال غتكون فيها غير ليدونتيتي، دونك هي ان زيرو زيرو، دونك ندوز لهادي هنايا زيرو وهنايا زيرو، دونك سي ان، دونك هادي سي ان سي زيرو، دونك هاد لا دونك هاد لا بلاص هادي هنا زيرو زيرو، دونك ان فوا ان موان زان سيغ دو فوا دو، دونك غتعطيني سي ان و ان موان زا، و هاد لا بلاص هادي دونك هنايا زيرو حتى هنا زيرو، دونك هادي سي دو ان وهادي سي زيرو، دونك ا دونك هادي سي ام على بويسونس ان، ياك سي ام على بويسونس ان، دونك ام على بويسونس ان اشحال كتساوي؟ Donc, elle dit bien sûr pour tout n supérieur ou égal à 2. Parce que vous savez, n est égal à 1, alors il y a la matrice nette de ça. D'accord, donc une bête. Ok. Donc, en faisant un raisonnement par récurrence, j'ajoute le résultat. Donc, je n'ai la relation bien donc. Okay. Donc, elle dit, après question, il y a 4 règles. Donc, on a xn égale m fois x à la puissance n moins 1. Alors, par récurrence, on trouve
اكس على لا بويسونس ان شحال كتساوي؟ واش بينا هادي ولا ما بيناش؟ شحال غنلقاو با ريكيرونس؟ شحال غادي نلقاو اكس على لا بويسونس ان شحال كتساوي؟ اون فونكسيون دو اكس زيرو. واش بين لكم هادي ولا ما بيناش لكم؟ شحال غادي نلقى؟ الى ما بانتكمش دونك هادي دونك لو اكس دونك نكتبوه هنايا دونك هادشي غادي نعاود نمسحو من بعد. دونك اكس على بوسونس ان موان زا شحال كتساوي هي براسها؟ سي ام فوا اش و ان موان دو ياك اشاك فوا كنقص واحد. دونك الا جيت غومبلاسيت هادي بهادي شحال غادي نلقى؟ او كاري موان دو واضحة. من بعد غنلقى 3 موان 3 دونك باغ ايكيغونس شحال غتخرج ليا؟ M à la puissance L fois X0. دونك هي m على لا بويسونس n و اكس 0 دكا. و قلت غنحبس حد اكس 1 نورمالمون هنا شنو تيكون عندي؟ سي لو نومبغ دي تاعو موان زا. دونك هنايا عندي n موان زا غنهبط حتى للزيرو. دونك شحال غادي نهبط من مرة؟ من n موان زا للزيرو كاين عندي n دونك سي على بويسونس n و هادي غادي نموتخي باغ ايكيغونس كتخرج في بلاصة. دونك بوغ n تيكال على زيرو فيغيفي باسكو m على بويسونس زيرو هي شحال؟ اللي دون سيتي دونك اكس 0 كتساوي اكس 0 نسبوزيها بالنسبة ل n ندوزها ل n بلس 1. الباساج من n ل n بلس 1 شنو غادي ندير؟ غادي نمولتيبلي باغ m وغادي نلقى الريزلتا ديالي. داكوغ دونك واضحة. دونك واضحة هادي ولا ندير لها ديمونستراسيون؟ دونك انسي Donc pour tout n appartient à n, je n'ai x n, donc il y a u n v n omega n égale m à la puissance n. Déjà, c'est bien, donc c'est 1 n n fois n moins 1, le 0, 1, 2 n, 0, 0, 1, fois شنو هي اكس 0؟ هي اي 0 في 0 اوميغا 0. دونك هاد البرودوي هذا شحال غادي يعطيني؟ دونك هادي فوا هادي دونك سي اي 0 بلس ان في 0 بلس ان فوا ان موان زا اوميغا 0. دونك هادي فوا هادي دونك سي في donc c'est V0 plus 2N oméga 0. On va dire c'est oméga 0. C'est-à-dire, donc on a quand même le terme général. Donc on a un peu de le schéma, c'est on a un peu de I0, V0 و اوميغا 0 هكا تيعطيك واحد لا فالور ديالو يعني كداك الاكس 0 كيفيكسيو ما كيخليوش هكا اربيتر دو يو ان ايغال دونك سي اي 0 بلس ان في 0 بلس دونك سي ان فوا ان موان زا اوميغا 0 لو في ان ايغال في 0 بلس 2n oméga 0 et le oméga n égale oméga 0. D'accord, what hedge? Ok, donc, nous avons dit l'exercice, c'est le tawassa, c'est le rien. باش غدا نبداو ديريكت من
ماتريس دو باساج ملي كيوليو لي ماتريس مع لي زابليكاسيون لينيير. دونك هنايا سي ليكزيرسيس 9. دونك هنا اول حاجه لوبجيكتيف هنا هو نديتيرميني لو رون ديال واحد لا ماتريس. دونك هذا اول حاجه، شنو هي الديفينيسيون ديال لو رون ديال واحد لا ماتريس ا؟ دونك لو رون، دونك عندي واحد الماتريس ا دونك ما عندهاش علاقه مع هذا. دونك لو رون دونك سي اوكي دونك لو رون ديال واحد لا ماتريس ا شنو تيساوي ليا؟ دونك هو لو رون ديال اش ديال لي كولون دو ا. دونك لي كولون دو ا سون دي فيكتور او لا ميم شوز مع لي ليني. دونك هو لو رون ديال لي ليني دو ا، اون بارتيكولي لو رون دو ا كيساوي لو رون دو ا ترانسبوز. داكوغ، واحد الحاجة لو تيوغام ديال لو رون عاقلين عندو تيوغام دو رون ولا درتو في لي زابليكاسيون ليور ولا مدرتوش؟ عندي لو رون دو ا بليس لو ديمونسيون ديال لو كير دو ا شحال كيساوي ليا؟ كيساوي ليا ان. دونك واحد لا ماتريس ا اي انفيرسيبل سي سولو مون سي لو رون دو ا ايغال ا ان. بيان سور هنايا هاد لا ماتريس ا سي ماتريس كاري. دونك في هاد لوكا ديالنا حنايا هاد لا ماتريس هادي ا شحال غادي يكون لو رون ديالها؟ دونك عندي الحق اما نخدم بلي لين ولا نخدم بلي كولون. دونك شكون اللي ساهل هنا في الا؟ واش نخدم بلي لين ولا نخدم بلي كولون؟ واش نخدم بهاد لي ليني ولا لي كولون؟ سيتيفير شكون اللي ساهل نجبد لو رون ديالو؟ واش نجبد لو رون ديال هاد لي ليني ولا ديال لي كولون؟ غادي نلقى نفس الحاجة. دونك قلنا لو رون دو ا ايغال نورمال. دونك انا نخدم بلي ولا نخدم بلي كولون؟ الا جيت نخدم بلي كولون شحال من كولون عندي؟ عندي 3 كولون. دونك خصني غادي نقلب على لو رون ديال 3 فيكتور. جيت نخدم بلي لين شحال من لين عندي؟ عندي 2. دونك نقلب على لو رون ديال 2 فيكتور. ملي كنبغي نقلب على لو رون ديال واحد دي فيكتور شكون اللي سهل؟ واش دوك لي فيكتور كيكونوا كثار ولا كيكونوا قلال؟ دونك كل ما كانوا لي فيكتور قلال تيكون احسن. دونك هنايا سي ميو نخدم بلي لين. وي دونك انا دونك شنو غادي نلقاو؟ دونك هو لو رون. دونك شنو هو لو بروميير فيكتور؟ دونك سي 1 3 4 و 2 4 6. ملي كنقول لو رون ديال واحد دو فيكتور هادي شنو هي الديفينيسيون ديالو؟ هو الديمونسيون ديال لو فيكت ديال هاد لي فيكتور هادو. دونك باش نحسب لو رون ديال واحد دو فيكتور شنو تندير؟ خص نشوف دوك لي فيكتور واش ليبر ولا ماشي ليبر. الا كانوا ليبر الوغ لو رون غيكون هو دو، ما كانوش ليبر لو رون ديفيرونس دو دو. دونك هاد لي دو فيكتور واش ليبر ولا ماشي ليبر؟ دونك انايا اونفيري في ك. دونك هذا نسميه، دونك نسميه ال 1 هذا ال 2 ال 1 ال 2 اي ان فامي ليبر. داكوغ، دونك هذه راه دغيا نفيريفيها بلي ليبر. دونك لو رون دو ا شحال غيكون كيساوي في هذه الحالة هذه؟ سي دو. ملي تيكون عندي واحد دو فيكتور ليبر الوغ لو رون ديالهم سي دو باسكو كيكونو سي سيم باس ديال لو فيكتور. دونك نفس الحاجة بالنسبة للبي. بالنسبة للبي شحال إلا جيت نخدم بلي كولون غيكون عندي 4 فيكتور. دونك سي ميو نخدم بلي ليني غادي نلقى دو ليني
تما نمونطريهم بلي ليبر دونك لو غون ايكال دو دو ميم لو غون دو بي ايكال دو داكوغ دونك هادشي هذا واضح. دونك الا كان شي واحد عنده شي كيسيون في هادشي اللي درنا في هاد لا سيونس هادي كاملة ميسيو، وي دابا لو كنشوف غير النومبر ديال لي كولون ولا النومبر ديال دي لي، نو وكنشوف ماشي هذاك لو الشيء. نومبر نو فهمت لوغون هو لوغون ديال لي فيكتور اللي كاينين اما في لي ليني ولا في لي كولون كنشوف انا اللي بغيت باسكو لوغون ديال الماتريس او الترونسبوزي ديالها بحال بحال صافي. دونك شنو هو لوغون ديال الماتريس ا؟ هو لوغون ديال لي فيكتور دونك لوغون تو ا دونك بيان سيغ لو غون ديال لي فيكتور راه معروف هو الديمونسيون ديال الفيكت ديالو دونك غادي يعطيني هو لو غون الا خدمت بلي ليني دونك غيكون عندي 1 3 4 والفيكتور الثاني هو 2 4 6 و الا خدمت بلي كولون غيعطيني هو لو غون ديال 1 لو 2 1 3 4 5 6 2 3 4 وال 4 6. دونك انا شنو غادي لا كيسيون واش نحسب لو غون ديال هادو ولا نحسب لو غون ديال هادو سي لا ميم شوز يعني دونك دابا الثانية خاصة القوالي وقيل هادي لي هادي علاش لي الا شنو كتلاحظ هي درتي هاد الفيك دونك غادي نسميوه مثلا او 1 هادي او 2 هادي او 3 شنو كنلاحظ شنو هو او 3 هو او 1 بلس او 2 صافي. دونك ملي كنكون بحال هاد دونك عندي هادي ملي كتكون عندي هادي شنو نقدر نستنتج من هادي دونك لو فيكت كترمزو له بهكا ولا بالفيكت دونك ملي تيكون عندي واحد لو فيكتور كيتكتب كوم كومبينيزون لينير ديال الاخر شنو تندير من الفيكت كنحيدو من لو فيكت دونك لو فيكت ديال او 1 E2 O3 شنو تيساوي ليا هو لو فيكت ديال O1 O2 O3 كنحيدو باسكو لو O3 ابارتيان لو فيكت ديال O1 O2 متفقين. دونك شنو درت هنايا هنا رديتو الجوج دونك باش نخص المونطري بان هادو ليبر بيناتهم هادو راه ساهل مونطريهم ليبر دونك الا مونطريت هادو ليبر الوغ لو غون كيساوي 2 يعني باش ما نحمقش راسي عاد نمشي نبدا نقلب على نحيد بواحد بواحد كنمشي لهادي اصلا فيها غير جوج دونك انا شنو خصني ندير لهادي نسيت فين مونطريهم بلي راهم ليبر بيناتهم داكوغ. فهمت. دونك هادي فوقاش كنديروها دونك هادي ملي كتكون واحد لا ماتريس اي ني با كاري دونك ملي كتكون واحد الماتريس ني با كاري كيكون عندي لو شوا بين لي لين ولي كولون ديك الساعه شنو تندير كنختار اللي فيه اقل حاجه. ملي كتكون لا ماتريس كاري كنحاول نشوف شكون اللي ساهم في الخدمه باغ اكزومبل شي مره واحد لا ماتريس كيلاحظ مثلا في لي لين كاين واحد لا لين كتعاود دونك ملي غادي نجي لورون غادي نطير ديك لا لين دغيا يعني نكون خدام مثلا باربعه ديال لي لين مع الاول عندي وحده كتعاود غادي نحيدها نربح ديريكت ثلاثه دونك ديما بحال سي عين كميزان يعني الا كانوا بحال بحال كتشوف شكون اللي ساهل جبد منها شي حاجه ولا كانوا وحده اكبر من وحده دونك راه ديما اللي فيها اقل عدد ديال لي فيكتور كتكون ساهله في الخدمه ديالها داكوغ. دونك كاين شي كيسيون اخرى دونك دابا الحصه الجايه دونك عندنا ليكزيرسيس دونك دابا هنا غندخلو في شونجمون ديال لي باس دونك اول حاجه الماتريس دو باساج وليتيليزاسيون ديال الماتريس دو باساج في لي زون دو مورفيزم داكوغ. دونك بون كوراج دونك لا سيونس راه غتكون واحد من هنا واحد ساعة ولا راه غادي تكون ديسبونيبل في لو سيت تعاودو تتفرجو فيها ونتلاقاو غدا ان شاء الله مع الثلاثة يلا بون كوراج.